ایس بی کے شارٹ لسٹڈ کمیٹی ءِ صدر نور اللہ ءُ ایدگہ باسکاں پولیس ءَ دستگیر کتگاں۔ ایس بی کے امیدواراں بلوچستان اسمبلی ءِ دیما زہرشانی برجاہیں۔ زہرشانی ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں امیدوار ہواراں۔ مروچی امیدواراں وتی جائزیں حقانی واستہ روانک کشتا، پولیس ءَ دستگیر کتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ ایمنی جاورانی بابت ءَ دیوان بیتہ۔ دیوان ءَ مزن دگانی بندش ءُ ایمنی جاورانی سرا بریفنگ دیگ بیتہ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتہ، ضلع انتظامیہ 6 کلاکانی تہا درستیں دگانی بحال کنگ ءِ کڈنی دیگ بیتہ۔ صوبہ ءَ یک رندے پدا دفعہ 144 نافذ کنگ بیتہ۔ کوئٹہ ءِ دمگ جان محمد روڈ ءِ سرا سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سرا تراک بوتہ۔ تراک ءِ آسرا یک سیکیورٹی کارندہ ہوار سئے راہگیر ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا ٹپی مردم طبی کمک ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ سروزیر میر سرفراز بگٹی ءَ بلوچستان صوبائی اسمبلی ءِ تحریک پیش کتہ۔ بلوچستان صوبائی اسمبلی ءِ انوگیں ہال چیمبر ایشی ءِ جوڑ کنگ ءَ بازیں وہد گوستگ، کساس 38 سال گوستگ کہ ہمک وڑ ہرابیں۔ پمیشکا ایوان اسمبلی ءِ سروک ایشی ءِ دیما اے گپ ءَ پیش کنت کہ بلوچستان صوبائی اسمبلی ءِ ہستیں ہال چیمبر ہلاس کنگ بہ بیت ءُ آئی ءِ جاہ ءَ نوکیں ہال جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ مین سرکاری کاروائی برائے قانون سازی بلوچستان مائنز اینڈ منرلز ءِ مسودہ قانون پیش کنگ بیتہ۔ وزیر برائے محکمہ مائنز اینڈ منرلز ءِ نیمگ ءَ چہ سنجے کمار ءَ بلوچستان مائنز اینڈ منرلز ءِ مسودہ قانون ایوان ءَ پیش کتگ۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی محکمہ پی ایچ ای ءُ میونسپل کمیٹی ءِ مہلوک ءِ واستہ جنجال جوڑ بوتگاں۔ تیوگیں شہر ءِ دمگانی تہا سیوریج سسٹم ءِ ناکارہ، گٹر، لیگاریں آپ، ورگی آپ ءِ لائن ءَ ہوار بوگ ءَ انت۔ مہلوک لیگاریں آپ ورگ ءَ لاچار انت۔ سوراب ءَ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں منافع خورانی یک ٹولی یے چیزاں امبار کنگ ءَ انت۔ آ وتی حساب ءَ وردنی چیزانی نہاداں بندگ ءَ انت۔ چریشی سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک گوشگ انت کہ رمضان نزیک بوگ ءَ گوں چیزانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی بیتگ۔ بلوچستان سرکار ءِ دیمروی منصوبہانی دعوی گپ ءِ حد ءَ محدود انت۔ بارکھان شہر رکنی ءَ ہور ءِ دو ترمپ رچگ ءَ گوں ہار ءِ جاور پیش دارگ ءَ انت۔ بازار ءَ چڈ ءُ سل ءِ لیگاریں آپ ءِ سبب ءَ مہلوک جنجالانی دیمپانی۔ رکنی شہر ءَ بوتگیں ہور ءِ سبب ءَ سڑک تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ گوستگیں روچ ءَ بارکھان شہر ءُ آئی ءِ کش ءُ کر ءَ ترندیں ہور ءُ شنز ءِ رد برجاہ انت۔ نوشہرہ ءِ دارالعلوم حقانیہ اکواڑہ خٹک ءِ جامع مسیت ءَ نماز جمعہ ءِ نیام ءَ وتکش تراک ءَ چہ جے یو آئی سی ءِ مرکزی رہشون مدرسہ ءِ نائب مہتمم مولانا حامد الحق حقانی ہوار چار مردم شہید ءُ بازینے ٹپی بوتگ۔ آئی جی کے پی کے ءِ ردا ارش ءِ ہدف جامعہ حقانی ءِ سروک مولانا حامد الحق حقانی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ بنجاہی کابینہ ءِ نوکیں ارکان ءِ گند ءُ نند، وزراء مملکت ءُ مشیراں مزن وزیر ءِ منت گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کڈنی داتگ، عوامی ہزمت ءِ واستہ شپ ءُ روچ محنت کنگی، ملک ءِ دیمروی ءِ واستہ وتی کوشست ءَ برجاہ داریں۔ مزن وزیر ءَ گوشتگ، درائیں وزراء آہانی قابلیت ءُ صلاحیت ءِ بنا گچین کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ دگہ پنچ ججانی منظوری دیگ بیتگ۔ آئینی بینچ ءِ پنچ ججانی تہا جسٹس ہاشم کاکڑ، جسٹس عامر فاروق، جسٹس شکیل احمد ہوار ءُ جسٹس اشتیاق ابراہیم خان، جسٹس صلاح الدین پنہور ہم آئینی بینچ ءِ بہر جوڑ بوتگاں۔ پنچ ججاں ہوار بوگ ءَ پد سپریم کورٹ ءِ آئینی بینچ ءِ باسکانی کچ 13 ءَ سر بیتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ اتحاد ٹاؤن ءِ سیمسراں گیش بوتگیں دزی ڈنگی ویلاں ڈنگی نیام مذمت سرا مردمانی کوش ءُ منشیات ءِ ہلاپ دمگ ءِ مردم دگانی سرا درتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ زہرشانی سبب ءَ حب ریور روڈ ءِ سرا ٹریفک معطل بوتگ ءُ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءِ گورننس ءِ چیلنجانی دیمپانی ءِ واستہ موثر قیادت ناگزیر انت۔ سینئر مینجمنٹ کورس سرکاری افسرانی قائدانہ صلاحیتانی مہارتاں و علمی گیشی ءِ واستہ ڈیزائن کتگ۔ اے وڑیں تربیتی پروگرام سک باز ارزشت دار انت۔ سانگھڑ ءِ دمگ اود ءَ گوستگیں بازیں سال ءَ ہار ءِ اشتاتگیں آپ ءِ سبب ءَ دمگ ءِ مردم پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپ جم بوگ ءِ سبب ءَ ما جتائیں نادراہی ءِ آماچ ایں۔ شہداد کوٹ ءَ رمضان المبارک ماہ ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی ءَ سر چست کتگ۔ گران نیادی ءِ سبب ءَ نیزگاری ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ رمضان ءَ گران نیادی ءِ زور گیش کنگ بیت۔ تیوگیں پنجاب ءِ وڑا سیالکوٹ ءَ ہم بہار ءِ موسم بندات بیتگ۔ مہلوک بہار ءِ موسم ءَ جوانیں وڑاں وتی بالاد ءَ وشنود کنگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت بہار ءِ موسم ءَ درچک تاک جناں ءُ مہلوک اے موسم ءَ جوانیں وڑا وتی بالاد ءَ وشنود کناں۔ بیسیمہ ءِ دمگ پتک ءَ سئے تیل بروکیں گاڑیاں گوں یک دومی ءَ گوں ڈیک وارتگ۔ گاڑیاں آس لگتگ، ویل ءِ سبب ءَ پنچ مردم ہما دمان ءَ بیران بیتگ۔ بیران بوتگیں مردمانی لاش بیسیمہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی چہ مستونگ ءُ کوئٹہ ءَ گوشگ بوگ ءَ انت۔ حب ءِ دمگ بھوانی ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا بیگواہیں جنید حمید، یاسر حمید، نصیر بلوچ، ندیم بلوچ، امین بگٹی، احسان بلوچ ءِ کہول ءِ مردمانی نیمگا یک رندے پدا نندانک جنگ ءُ دگ بند کنگ بیتگ۔ نندانک ءِ سبب ءَ مزن دگ ءِ سرا ٹریفک معطل ءُ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ انت۔ نیشنل بینک اتھل ءَ ڈنگی ءِ مزنیں ویلے پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں روچ رحمانی ءِ بینک اسٹاف یرغمال جوڑ کتگ، لکھاں کلدار برتگ۔ بینک سیکیورٹی گارڈ مزاحمت کتگ، آئی ءِ جنگ ءُ ٹپی کنگ بیتگ۔ ایس ایچ او اتھل یار محمد کمانڈو دزانی دمبا کپتگ ءُ دزانی تیرگواری ءَ چہ ٹپی بیتگ۔